مڑادار چاروکاں، بریک ءَ پد ما شمارا وش اتک کنیں، انچو کہ ما انسانی حقوق ءِ میان استمانی روچ ءِ گوستگیں روچ ءَ دارگ بوتگ تیوگیں دنیا ءَ۔ بلوچستان ءَ ہم ہیومن رائٹس وائلیشن ءِ حوالہ ءَ یک سیمینارے بوتگ۔ بلوچستان ءِ بازیں دمگاں ریلی کشگ بوتگ، بلے بلوچستان لاپتہ افراد یا دگہ معاملاتاں ایشو کہ استیں باز پیچیدہ اں۔ تو ماما قدیر بلوچ صاحب مئے گوں ہمراہداری کنگا ایں، گوستگیں بازیں وھداں آ ہیومن رائٹس وائلیشن ءِ حوالہ ءَ کار کنگا ایں یا جبری گمشدگی ءَ بیگواہیں مردم، لاپتہ مردم کہ استاں، آہانی فیملی ءِ گوما احتجاج کنگا ایں۔ آ مزنیں لانگ مارچ کتا کوئٹہ، کراچی، کراچی اسلام آباد۔ تو بنیادی طور ءَ ما گندیں کہ 2006 ءَ چہ پد اے سلسلہ شروع ایں، آئی ءِ توکا آیا یک دورانی کمی اتکا یا ہمک سال ءِ گوزگ ءِ ہمراہی ءَ ایشی توکا گیشی آہانی۔ ماما قدیر بلوچ صاحب ہمراہداری کنگا ایں، گیشیں گپ تران کنیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ماما قدیر صاحب، تئی باز منتوار ایں سر، تو وت کشتہ مراگش ءَ ہوار بوتگئے۔ انچو گوستگیں روچا ما دیستگا کہ شما یک سیمینارے کتگا انٹرنیشنل ہیومن رائٹس ڈے ءِ حوالہ ءَ بلوچستان ءِ دگہ بازیں ضلع یا دمگاں لاپتہ افراد ءِ لواحقین کہ استاں، آہاں احتجاج کتگا۔ تو سوال ترا چہ ایش ایں کہ بلوچستان ءَ ہیومن رائٹس وائلیشن کہ استیں، انچو کہ بوگا انسانی حقوق ءِ پامالی گوستگیں بازیں سالاں برجاہ آں، تو آیا اے مزید گیش بوان ایں یا شما سرپد بوتگے کہ چیزے وھدیں آؤک گوستگیں چیزے سالانی درمیان ایشی توکا کمی اتکا؟ واجہ، گپ ایش انت کہ اللہ شمارا سلامت کن، باز شما مرا لینا نہ زرتگ ءَ، نہ زرتگ، شمئے مہربانی۔ جی۔ بلوچستان ءِ کہ استے ہیومن رائٹس ءِ وائلیشن مرچی ءَ نہ، اے 48 سال ءَ اے شروع ایں۔ 1948 ءَ چہ کہ پاکستان ایشاں قبضہ کتا، اے نوں چلگا ایں وائلیشن انسانی حقوق ءِ بلوچانی۔ آہستہ آہستہ انچو بوان بوان نوں 70 و 71 ءَ پدا زیادہ بو، پدا کم بو، نوں کہ استے مشرف ءِ آئیگ ءِ دورا ہمک زیادہ بوتا کہ مردم تصور نہ کن کہ اک مردم ہمے برگا ایں و اک مردم شہید کنگ و دور دئیگا ایں و بازینانی اجتماعی قبرانی توکا ہم دفن کتگاں۔ تو لہذا اے ما سیمینار ہم کتگاں، ریلی ہم ما کشتگاں، لانگ مارچ ہم کتگاں، او انو سیمینار پدا بو 10 دسمبر ءَ۔ تو بہرحال گپ ایش انت کہ انو باز زیات بوگا، انچے بوتا کہ روچے 40 40، 50 50 ہم برتگاں۔ تو ہمے وجہ ءَ ما گوشن کہ کمی نیات، زیات بوانا۔ تو ماما دومی نیمگ ءَ ما اے ہم گندگا کہ شمئے کیمپ گوستگیں بازیں سالاں چہ برجاہ انت۔ تو اگاں ما سال 2024 ءَ بچاریں تو شمئے کرا چچو کیس مسنگ پرسنز ءِ رپورٹ بوتا؟ اے سال ءَ چچو مردم کہ استیں آ بیگواہ کنگ بوتا؟ اے سال ءَ کہ است، ہمے اگاں حساب ءَ چہ کنیں گڑا وا تقریباً 700، 750 ءِ کچا انو چست کتگاں۔ او ایشان توکا بازیں مردمانی لاش ہم دراتکا۔ تو بابا، جی۔ لاش ہم دور داتگاں، انو ریسنٹلی چار پنچ لاش انو دور داتگاں، خضدار ءِ و تربت ءِ۔ ایشان توکا لاپتہ افراد ہم است، ہمے لاشانی دور دئوکانی توکا۔ او گوادرا ہم یکے بشیر غنی ءِ لاش دور داتاں۔ ٹھیک ہے۔ تو بابا دومی نیمگا ما اے ہم گندیں کہ باز وھدا جو استیں یا واقعہ باں یا تو پدا ریاست ءِ نیمگا یا حکومت ءِ نیمگا گوشگ بی کہ اے مردم ہمے واردات ءَ یا واقعہ ءَ جنگ بوتہ تو آ لاپتہ افراد آئی نام ہوار بوتہ۔ تو شما چے گوشے اے بابت ءَ کہ واقعی اے وڑیں مردم بوتگاں یا آ مردم بیگواہ بوتگاں، آ چوشیں واقعہ ملوث نہ بوتگاں؟ واجہ، اے گپ ساری ءَ ہم باز بوتہ، ایشاں ما پروف ہم داتگاں کہ ہر مردم کہ ہستے بیگواہیں، آ لاپتہ بوتہ، آ اے جھگڑہ و جیڑہانی توکا نہ بوتگاں۔ نہ اے کہ دہشت گرد بوتگاں، نہ چہ لاپتہ ہانی لسٹ توکا کہ ہما مردم ہستاں، اے دہشت گرد نہ بوتگاں یا خودکش نہ بوتگاں، اے لاپتہ بوتگاں۔ ایشانی آ وت وتی سرا اے ٹاہینی کہ اے دہشت گرد بوتگ یا خودکش بوتگاں، اے وڑیں بالکل نہ ما ایشاں پروف ہم داتگاں۔ اے کہ اے نہ خودکش اَنت، نہ دہشت گرد اَنت، نہ یا چیزے ہست۔ اے وتی سرا وت اے الزام ہمے سرا جناں۔ لیکن ہما بازیں جاگہ میٹنگانی توکا ہم ہمے سوال بوتا سرکار ء، لیکن ہما آوان پروف داتگاں کہ اے مردم انچیں ہستے کہ آ کس ثبوت کت نہ کتہ کہ اے دہشت گردی یا چہ خودکش بوتگاں۔ تو بہرحال ایشانی الزام ہستے، الزام انو کئے ایشانی دپا داری، ایشانی دپ دارگ ہستے، ہر چیز گوشاں ایشانی ہائے، ہمے آ کس گوش نہ داری، لیکن ہمے کرا ہر ثبوت ہر چیز ہستے۔ تو ہاں، دومی نیمگا ما گندگا کہ انچو کہ بازیں ایشی کیسز کہ استاں آنی سماعت بوتا، سپریم کورٹ ء جوڈیشل کمیشن جوڑ بوتگاں، شمئے کیمپ ہم تر و تاب کتا، تو چیزے وھد ء پیسر ما دیستگا کہ یک کمیشن حکومت ء بنائینتگ، وفاقی حکومت ء سردار اختر مینگل صاحب، افراسیاب کٹک و دگہ کہ استیں رہنما ہوار اتاں، شمئے کیمپ ء اتکاں۔ تو چے پیشرفت بوتا چرے کمیشنانی جوڑ کنگا، آ جوڈیشل کمیشن بہ باں یا حکومتی کمیشن بہ باں، معاملات چیزے گیش و گیوار بوتگاں یا سردار صاحب، سردار اختر مینگل صاحب ء باز ایشی حوالہ توار چست کتا تو مردم کہ استیں رہا بوتا، دیما اتکگاں مسنگ پرسن؟ واجہ، بالکل اے کمیشن ہرچی کہ بوت، اختر جان مینگل ء ہم کمیشن دات، تقریباً ما 100 گیش مردم آورتاں، 200 مردم ء لواحقین آورتاں، ہر یک وتی فریاد کو، وتی چیزاں گوشتے، پدا اے نوٹ کتاں، درست کمیٹی ایشانی شریں شور رپورٹ ء دا، او اقوام متحدہ 41 صفحہ یک رپورٹے ات ہمیشی باروا، ایشان ہم ہما ہور کتن کہ اقوام متحدہ ہم اے وڑ لکھتا۔ تو کہ ہستے اے کمیشن، انسانی حقوق ء کمیشن جوڑ بوتگاں، اے 10 سال ء ہم بیکار۔ اختر جان وتی رپورٹ ء دا ہم تنگی گاریں، ہچی عمل درآمد نہ بو آئی سرا۔ باقی انو اے ہفتگ ء پیسرا اسلام آباد ء سئے مردم دیم داتاں وفاقی گورنمنٹ، ہائی کورٹ اسلام آباد او وزیر اعظم کہ شما برے تو دا مردمان جست بکنے کہ چے ایشانی چے مسئلہ ایں۔ تو انو آ 13 مردم ء لسٹ ما تے دا ما درستاں برتاں۔ ہوم ڈپارٹمنٹ کوئٹہ ایشانی دیما درو وتی فریاد کتا، لیکن آ تنگی ہچ ایشی ہم رزلٹ در آئیگا نہیں۔ ٹھیک ہے، ما تو یہ باز وقت نزور ہیں، چونکہ مختصراً ایشی کہ شمئے کرا لاپتہ افراد کہ ہستاں، آنی تعداد چنچکیں و چنچو مردمانی جو ہستیں لاش دور دیگ بوتا، شمئے ڈیٹا مطابق اشانی تعداد چنچکیں؟ واجہ، منی کہ جندے لسٹے ہستے، من ایشاں بار بار گوشگا ہوں، ایشاں من چیلنج ہم کتا، منا چیلنج بکنے، اگہ اے لسٹ یا اے فگر غلط ہیں، گڑا گوں شما بیائے گپ بکنے، من شمارا لسٹ دئیں۔ منی کہ ہستے لسٹے 80 ہزار لسٹے۔ او ایشی توکا 350 زالبولانی ہما وقتا کہ برتگ انتے، مری بگٹی ایریا، آوانی ہم لسٹ گوں من ہستے، تنگی آ کس رہا نہ بوتا، خبر نہیں زندگ انت چون انت، اے ہم لسٹ ہستے۔ ایشانی توکا 172 کسانی گونڈو زاگانی ہم لسٹ ہستے۔ تو اے درست گوں من بالکل صاف لکھتا۔ اگر کسا ایشی باروا شک و شبہ بیائے گوں من نندی مارا لسٹاں دئی۔ اگہ ایشی سرا آوان اعتبار نین، گڑا من ایشاں پورا بلوچستانی گس گسا بریں، آ وت جست بکنن کہ چکا مردم برتگاں او چکا مردم شہیداں۔ آوانی شہیدانی 20 ہزار مردمے 2000 ءَ بگر تا مرچی روچ اسکا 20 ہزار شہیدانی نام ءَ، او 80 ہزار، 2000 اچ مرچی بگر 80 ہزار مردم بیگواہ۔ تو ایشانا منی یا نہ منی، گوں من لسٹ ہستے، من ایشان گس گسا بری ایشانی دئیں۔ ٹھیک ہے، ماما قدیر بلوچ صاحب، تئی باز باز منت وار، تو وقت کشت مراگش ءَ ہوار بوت۔ مڑاہداریں چاروکاں، ماما قدیر بلوچ صاحب گپ ءُ تران کنگا تو آئی گوشگ ہمیش کہ ہیومن رائٹس وائلیشن ءِ حوالہ بلوچستان کستیں سر فہرست ایں، تو مئے کرا لسٹ موجود ایں، ہزارانی حساب ءَ مردم بیگواہ آں، تو اگاں ہر جاگہ من برگ لوٹاں، ما آہانی ثبوت دیگ ءَ تیار آں۔ دومی نیمگا ہیومن رائٹس وائلیشن ءِ ڈے دارگ بیت تو بلوچستان ءَ اے روچ ءِ درگت ءَ ما گندیں سیمینار، کانفرنسز و دومی نیمگا مطالبہ کنگ بیت کہ بلوچستان ءَ انسانی حقانی پامالی کہ استیں، اے سلسلہ بند کنگ بہ بیت۔ پارلیمنٹ، سپریم کورٹ، عوامی فورمز کہ استاں وتی کردار ءَ ادا بکناں و واضح موقف اختیار بکناں کہ اے وڑیں پالیسی آ ترک کنگ بہ باں۔ گوں ہمے دانکاں مراگش ءِ پاس ہلاس بوت، من الطاف بلوچ ءَ رضا بدی، اللہ ءِ باہوٹ۔